اڏيرو لال اسٽيشن ۾ سرڪار پاران اٽي جو مقرر ٿيل اگهه 65 رپيا في ڪلو جي حساب سان اٽي جو اسٽال لڳايو ويو، جنهن جو incharge food inspector Syed Zulfiqar Shah پنهنجي نگراني ۾ اڏيرو لال اسٽيشن ۽ ان جي آس پاس جي غريب عوام لاء حڪومت سنڌ پاران سستي اٽي جا اسٽال قائم ڪيا، جنهن ۾ 700 ماڻهن کي 650 رپيا 10 ڪلو اٽي جي ٿيلهي ڏني وئي، جيئن ته اسٽال لڳڻ جي خبر علائقي جي عوام کي پئي ته شهري توڙي ٻهراڙي جي سوين ماڻهن کي سستي اٽي جي اسٽال تان فائدو مليو. هتان جي غريب طبقي فوڊ اٿارٽي وارن کان مطالبو ڪيو ته هتي اسان جي علائقي ۾ هڪ نه ٻئي ڏينهن اهڙا سستي اگهه جا اسٽال لڳائڻ گهرجن، جنهن ۾ کاڌي پيتي جي شين جهڙوڪ اٽو، گيهه ۽ کنڊ جهڙيون اشياء رکي هتان جي غريب مسڪين ماڻهن کي سبسڊي ڏني وڃي جيئن ته هتي جي دڪاندارن جي مهانگائي جي ڪري هونئن عوام پريشان آهي جنهن ڪري انهن غريب مسڪين ماڻهن کي وڌ کان وڌ رليف ملي سگهي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.